tiens tout d'abord à remercier notamment Madame Nafissa Alami, qui est vice-présidente de la commune de Tanger, également Madame Naïma Azlik, vice-présidente chargée de l'OGP du conseil de la région de Tanger et de Sima. L'OGP, c'est le partenariat pour le gouvernement, pour un gouvernement ouvert. C'est évident que le Maroc est très avancé sur discuter et explorer des initiatives pour répondre aux défis du changement climatique et surtout sur les liens entre migration et changement climatique. C'était un des premiers pays qui, déjà il y a des années, qui a soulevé ces liens. Mais je crois qu'il y a encore du travail à faire. Ce n'est pas évident pour le grand public, ces liens. Donc c'est très important, un atelier comme celui-là, pour vraiment souligner les liens très forts qui existent entre environnement, changement climatique et migration. Donc le Maroc a déjà, comme je l'ai mentionné, a déjà initié plusieurs initiatives pour répondre aux défis. Et comme OIN, on est là pour soutenir ces initiatives avec un ensemble spécifique sous les liens entre environnement, changement climatique et migration. La communauté urbaine est découragée par les difficultés rurales, se détourne de l'agriculture. Pour répondre à ces défis, l'adaptation est cruciale. الحضور ديالنا اليوم كيجير سياق ديال الشراكة اللي عندنا مع المنظمة العالمية للهجرة في المجال ديال الهجرة، خصوصا أن الموضوع الحالي اللي احنا كنستغلوه من بعد ما اشتغلنا على مجموعة من الموضوعات في إطار مشاريع. اليوم كاين مشروع آخر عنده علاقة بالربط ما بين الهجرة والهجرة غير النظامية بالدرجة الأولى في علاقتها مع التحولات المناخية ومع الإشكالات ذات الصلة بالبيئة. طبعا احنا كجماعه في العلاقه مع باقي الجماعات في اطار يعني اللامركزيه نعمل على تنزيل ونشتغل على تنزيل السياسات العموميه الوطنيه في هذا المجال على المستوى الترابي. فيما يتعلق بهذا المشكل ديال التحولات المناخيه، طبعا المغرب كغيره من باقي بلدان العالم كيعرف تحولات مناخيه اللي هي عنيده في العلاقه مع الاشكالات ذات الصله بالانسان، ذات الصله بالعيش، ذات الصله بمجموعه ديال الامور اللي عندها علاقه بالحياه ديال الانسان. اليوم كنحاولوا ما امكن على اننا نتبعوا مع المنظمه العالميه للهجره وبشراكه كذلك مع مجموعه من الفاعلين، سواء كانوا عندهم علاقه بالفاعلين المؤسساتيين في اطار اللامركزيه او في اطار اللاتمركز. احنا جزء من هذه الديناميه من اجل يعني الاشتغال على الحلول الممكنه، سواء تعلق بالهجره، الامر بالهجره غير نظاميه، او كذلك بالهجره الداخليه، لان كان هناك نقاش مع المنظمه العالميه للهجره في هذا المجال حتى المستوى الهجره الداخليه. التغييرات المناخيه لها تاثير جد يعني مهم على الهجره، سواء داخل البلاد او خارج البلاد. مثلا نعطيك مثال بحال المراه هي العنصر اللي كيتاثر بواحد الشكل كبير بهذه التغيرات المناخيه، ويعني كنلقاو المراه كتهاجر يعني ما داخل البلاد او خارج البلاد. وحنا باش نحاولوا نقلصوا من هذه الهجره، كان يعني كان نشدوا ببرامج تحسيسيه وبرامج ديال تحسيسيه، واللي من خلالها كان نحاولوا نلقاو حلول ديال الادابتاسيون مع التغيرات المناخيه من خلال برامج وطنيه، برامج ديال المناخ وبرامج التنميه المستدامه.